ਕਮਾਲ ਦੀ ਰਹਿ ਗਏ ਸਦਾ ਘੜੀਆ
چودھری شرابر گلشن چودھری کاشا صاحب سید سردار شاہ صاحب اکرام آدم عزیر اجاز ابراہیم وسیم جی کاسا مجود محفظ عمر صاحب ملک امریز ملک عمران ملک حکیم اسیم ملک ملی ملک جنید ملک کمران ملک محسن ملک ماجد ملک اسید علی اگریزی شرائد اگری واسف اگری فرید صدار اگری کلاب شریف خصوصاً میرے بھائی راشد لطیف دبئی نے ادھر انہیں زید رضا دبئی نے ادھر انہیں سعید رضا دبئی اسد بستان دبئی نے ادھر انہیں نمردار نے اپر صاحب میرے برادر طارق رشید ملک واجد رشید ملک دبئی نے ادھر انہیں ساجد مشتاق دبئی انہوں نے چاہتا ہے نال ایک شیر واقعہ موت پیش کرسا خصوصاً میرے بھائی حافظ عمر زمان صاحب انہوں نے چاہتا ہے نال بڑا خوبصورت ہے شیر سداؤ ہی کے ارے بھائی ملک امجد صاحب بھائی ملک طارق رشید میرا دوست واجد رشید میرا بھائی مسلم بھائی میرے بھائی چودھری آصف مالک سعودی عرب میں اندر اور میرے بڑے بھائی چودھری اشرف قمر گجر مار سبیاں نے اندر چودھری جگار جا خال وزیر سبیاں Thank you.
ਭਾਈ ਅਫਜ਼ਲ ਅਹਿਮਦ ਦਲਾਲ, ਮੇਰੇ ਭਾਈ ਮੇਰੇ ਬਾਬਰ ਸਮਾਏ, ਮੇਰੇ ਭਾਈ ਤਾਰਿਕ ਰਸ਼ੀਦ, ਮੇਰੇ ਦੋਸਤ ਵਾਜਿਦ ਰਸ਼ੀਦ, ਭਾਈ ਮੇਰੇ ਬੰਦਰ ਸਾਹਿਬ, ਮੇਰੇ ਭਾਈ ਮੇਰੇ ਬਰਾਦਰ ਮਲਕ ਸਲਾਰ ਸਾਹਿਬ, ਮਲਕ ਨਸਾਰ ਕਬਈ ਅੰਦਰ ਮਲਕ ਅਜਾਜ, ਮਲਕ ਅਮਰ ਰਮਾਨ, ਮਲਕ ਐਸਮ ਬਸੀ, ਮਲਕ ਸਾਹਿਬ ਜਾਮਨ ਗਰੁੱਪ, ਮਲਕ ਬਾਸਤ ਟਿਕਰਾ, ਮਲਕ ਕਾਸਮ, ਮਲਕ ਅਬਰੇਮ, ਮਲਕ ਸਨ ਮੇਰੇ ਬਾਈ ਚੌਧਰੀ ਅਮਾਰ ਨਵਾਜ, ਮੇਰਾ ਬਰਾਦਰ ਆਸਮ ਮੰਗਲ ਜੀ, ਮਲਕ ਜ਼ੈਨ, ਮਲਕ ਜਜ਼ੀਰ, ਔਰ ਬਰਾਦਰ
ਵਕੀਲ ਸਾਹਿਬ ਅਰਮਾਨ ਮੁਸ਼ਾਰਤ ਔਰ ਇਸਲਾਮ ਸ਼ਫੀਕ ਤਫਰੀਕ ਦਾ ਵੇਖ ਔਰ ਬਰਾਦਰ ਸ਼ੇਖ ਦੀਨ ਸਾਹਿਬ ਮੇਰੀ ਖੁਸ਼ੀ ਚਾਰ ਬੇਕਾਬੇ ਗਫਲਤ ਨਹੀਂ ਆਣ ਸਵੇਰ ਮੇਰੇ ਭਾਈ ਚੌਧਰੀ ਅਮਾਰ ਨਵਾਜ਼ ਸਾਹਿਬ ਜੀ ਨੂੰ ਵਿਚਾਰ